आयत नंबर 73। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुम्मा क़सत क़ुलूबुकुम मिन बअदि ज़ालिका सुम्मा क़सत क़ुलूबुकुम मिन बअदि ज़ालिका फ़हिय कल्हिजारति औ अशद्दु क़स्वा फ़हिय कल्हिजारति औ अशद्दु क़स्वा सुम्मा क़सत क़ुलूबुकुम मिन बअदि ज़ालिका फ़हिय कल्हिजारति औ अशद्दु क़स्वा व इन्न मिनल हिजारति लमा यतफ़ज्जरु وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون وما الله بغافل عما تعملون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون